بسم الله الرحمن الرحيم وقال ویلی لهم دیتا نبیهم نبی دی ان آیت ملکه قیان نخاد امیری دی یقینا نخاد امیری دی اندادا یاتیکم التابوتو چرابشی تاسو تا صندوقو فیه پدی صندوق کی با سکینتن سکونوی دزلو من ربکم دا طرفا درفستا سنا وبقیتنا پاتی شوی علم بی مما دا اغنا ترکا چی پریخی دی آل موسیٰ اولاد دا موسیٰ علیہ السلام و آل هارون اولاد دا هارون علیہ السلام تحملہ الملائکہ تورا و چتکڑے بی دی صندوق لرا ملائکو ان فی ذالک آیقین پدی کی لآیت لکم خامخان نخلستا سر پارا ان کنتم مؤمنین کیتاسی مؤمنان فلما فصلا کلچیرا اوتا طالوت بالجنود دخل اللہ کر سرا قال ویلے ان اللہ یقینا اللہ مبتلیکم امتحان کئی پتاسو بنہرن پیو نہر سرا فمن شربا پس چاچوب وسکلے منہو ددی نہرنا فلیس منی پس ندی دازما در ڈلنا ومن لم یطعمه او چاچ ونسکلی داوبو فإنه منی قیان دازما در ڈلنا دے الا من اقترفا مگر اغچا چا ڈک غرفتن یو چونگ بیدیہی پخپل یولاس فشربو پس دی اوبو وسکلی منہو ددی نہرنا الا قلیل منہم مگر لگو ددینا ونسکلی فلما جاوزه کلا چی پوری وطد دی نهرنا هو دا طالوت والذین واکسان آمنو چی مان راوڑے و ماہو دا دفع ملگرتیا کے قالوا اویل دی لا طاقتا نشتر طاقت لنا اليوم آزمان دا پارا ننوزے بجالوتا دا مقابل دا جالوت و جنودی او دا لخکر دا غی قال الذین اویلا کسانو یظنونا چی یقینی کو انہم چدئی ملاق اللہ مخامخ کی ان کی دا اللہ سرا کم من فئت قلیلت دیر کرتے ڈلا لگا غلبت غالب کی گی فئتا کثیرتا پڑل ڈیرا بے اذن اللہ پا حکم دا اللہ واللہ اللہ مع الصابرین امدادی دے دا صبرنا کو ولما برزو کل چدئی راخکار شو لجالوتا مقابل دا جالوت و جنودی او مقابل دا لخکر داغتا قالو دی دا دعاو ویلے ربنا اے رب زمنگا افرغ راتوی کیا لینا پمنگبانے صبرن صبر و ثبت و مضبوط کی اقدامنا قدم نزمنگا وانصرنا امدادو کی زمنگا للقوم الكافرین پمقابلہ دا قوم کافرانو کے فہزمون پس شکست ورکدیتا بإذن اللہ فحکم دا اللہ بانے وقتلا او قتل کا داود علیہ السلام جالوتا جالوت لرا وآتاہ اللہ الملکا ورکل اللہ دے داود علیہ السلام تا بادشاہی والحکمتا و پیغمبری وعلمہ وی خودل دتا مما دا سنا یشاء چخو خود اللہ ولولا دفع الله الناس كنوى الله دفع ولولا كشر نوى دفع الله الناس دفع قول الله خلق لرا بعضهم دبازر ده ببعض فبعض لفصلت الارض خامخاب وران شوز مكا ولكن الله عليكن الله ذو فضل فضل على العالمين فمخلوقات بانه تلکا دا چی بیانیگی آیات اللہ آیاتنا دا اللہ دی نتلوها منگلولو دلار علیک پتا بالحق دا پارا دخکار کولو دا حق و انکا لمن المرسلین یقینیتا دا لگلے شو پیغمبرانونا